Salut à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vous présente le corps, c'est très important. هذا الكور هذا غادي نقدمه لكم لأن هو مهم جدا وكنحتاجوه في اللغة الفرنسية بزاف. لو كور لي زادجيكتيف بوسيسيف اللي كنحتاجوه في الكومونيكاسيون ديالنا وكنحتاجوه في لا برودكسيون اكريت في كنجيو نفهمو شي باراغراف كنصادفو هاد لي زادجيكتيف بوسيسيف بواحد الكثرة. اليوم حاولت انني نشرح لكم هذا الكور هذايا. او قبل ما نبداو ما تنساوش تشتركوا معايا في لاشين ديالي كدعم لنا وتفعلوا الجرس باش توصلوا كل جديد وديروا لايك الى عجبكم الفيديو. يلا كنبداو دابا حاليا. لي زادجيكتيف بوسيسيف. C'est quoi les adjectifs positifs? Les adjectifs positifs, ça vient toujours avant le nom pour prouver sa propriété. Ça veut dire les adjectifs positifs, ça vient toujours avant le nom pour prouver sa propriété. يعني كيقول لك هنايا بان هاد لي زادجيكتيف بوزيتيف كتجينا دائما افون لو نون باش كتثبت لنا الملكيه ديالو. هاد لي زادجيكتيف بوزيتيف كنحتاجوها وكنستعملوها على حسب لي برونون اللي عندنا، يعني سواء لو برونون سينغولير او لو برونون بلوريال. Maintenant on va voir le pronom singulier. عندنا جو، tu و elle بالنسبه للماسكولين و elle بالنسبه للفيمينين. بالنسبه للجو فيمينين كنستعملو ما. Ça veut dire par exemple on dit ma voiture. بالنسبه للماسكولين سينغولير كنستعملو mon. Par exemple mon lèvre. Mon lèvre. Et في البلوريال كنستعملو مي soit masculin soit féminin كنستعملو مي. Par exemple mes lèvres. نفس المثال ديالنا S à la fin. On va dire ma mère, mon père, mes parents على حسب المثال. المهم تاني غتلصق على حسب لو مون واش فيمينين ولا ماسكولين كتزيد له هاد لادجيكتيف بوسيسيف. Maintenant on va passer la deuxième pronom tu. كنستعملو تا بالنسبه للفيمينين فيمينين بلوريال سينغولي كنستعملو تا، وبالنسبه للماسكولين سينغولي كنستعملو طون اي بلوريال سينغولي تي. Par exemple ta voiture. بالنسبه للماسكولين singulier on va utiliser ton, par exemple ton lèvre كتابه ولا كتابك عفوا ton lèvre. Et في البلوريال on va utiliser tes lèvres. Et à la fin. Alors maintenant on va passer au troisième pronom singulier elle ou elle يعني حسب المذكر ولا المؤنث. إذا كان عندنا الفيمينين كنستعملو سا. باغ اكزومبل شي حاجة مثلا هو بغى فيمينين بغى يملكها في الفيمينين فواتور. بالنسبة لسا on va utiliser son lèvre. Et pour le pluriel كنستعملو سي سواء عندنا الماسكولين ولا عندنا الفيمينين كنستعملو سي. باغ اكزومبل سي ليفر اس على fin في البلوريال. يعني كون خلاصة هاد لي برونون سينغولير تو سامبلومون ملي يكون عندنا فيمينين سينغولير كنستعملو ما، وملي يكون عندنا الفيمينين ماسكولين كنستعملو مو، والبلوريال سواء ماسكولين او فيمينين on va utiliser مي. Pour la deuxième pronom بالنسبة للفيمينين كنستعملو تا، masculin on va utiliser تا et le pluriel كنستعملو تي سواء عندنا الماسكولين سواء عندنا الفيمينين كنعبرو على شي حاجة الملكية ديالها بتي. Pour le pronom elle ou elle on va utiliser ça pour le féminin et son pour le masculin et c'est pour le pluriel soit عندنا masculin ou le féminin كنستعملو سي. Maintenant on va passer la deuxième partie pour les pronoms. Alors on va continuer pour les pronoms pluriels. يعني كيفوقاش غنقولوا هاد لي زادجيكتيف بوزيتيف ملي يكون عندنا لو برونون بلوريال شنو غادي نستعملو. Pour le pronom ne on va utiliser pour le féminin notre et masculin notre la même chose. في البلوريال ملي كنبغيو نعبروا على شي حاجه في الملكيه
في الجمع سواء فيمينان ولا ماسكولين كنستعملو نوتر. وبالنسبه للبلوريال كنستعملو نو. باغ اكزومبل نوتر فواتور. نوتر فواتور. نوتر فواتور. فوالا نوتر فواتور يعني ملي يجيو يعبروا على شي حاجه في الملكيه في الجمع سواء فيمينان ولا ماسكولين. بالنسبه للبرونون نو يعني نحن كنستعملو نوتر. كي عندنا ماسكولين والفيمينان لا ميم شوز. on va dire notre voiture, notre livre, etc. Pour le pluriel, on va utiliser nos, N-O-S. Par exemple, nos livres. S à la fin. يعني دائما يكون عندنا البرونون نو بغينا نستعملو هاد لي زادجيكتيف بوسيسيف واحد نعبرو على شي حاجه في الملكيه. بالنسبه للجمع سواء كان عندنا فيمينان ولا كان عندنا ماسكولين on va utiliser notre. Pour le pluriel on utilise nous. Maintenant on va passer la deuxième pronom au pluriel. Vous, on va utiliser la même chose. كنستعملو votre بالنسبه للفيمينان et votre بالنسبه للماسكولين et vous VOS بالنسبه للبلوريال. Par exemple, on dit votre maison. Votre maison. Ou bien on va dire le masculin on peut votre. Par exemple, votre livre. وبالنسبه للبلوريال كنستعملو vous. VOS. Par exemple, vos cahiers. Vos cahiers. D'abord, la troisième et la dernière pronom pluriel. Elle ou elle. بالنسبة للمذكر ولا المؤنث. La même chose. بالنسبة للفيمينان والماسكولين كنستعملو leur. وبالنسبة للبلوريال on va utiliser leur avec S à la fin. Par exemple, leur voiture. Voiture. Et ici, leur, بالنسبة للماسكولين يمكن نقولو leur livre. Et pour leur, on dit leur, يمكن نقولو leur cahier. كنخلي سباس هنايا. leur avec S cahier. Par exemple على سبيل المثال بس حنا باغيين كنعطيو امثله باش نفهموا حنا الاساسي ديالنا هنايا هو لي زادجيكتيف بوزيتيف فوقاش نصرفوها وفوقاش نصنفوها في افون لو نو. خلاصه هنايا بور لي برونون بلوريال on va utiliser ملي يكون عندنا البرونون نو on utilise بالنسبه للفيمينان نوتر الماسكولين لا ميم شوز نوتر et le pluriel on va utiliser nos N-O-S. Pour les pronoms pluriels, vous, on utilise votre et votre pour les masculins et féminins. Et pour le pluriel, on va utiliser vos, V-O-S. Et pour la troisième et la dernière pronom pluriel, elle et elle, on utilise leur, par exemple, leur voiture. Leur voiture, pardon. Leur voiture et leur livre. Et leur avec S بالنسبة للبلوريال. وهيكون سير الدرس ديالنا وهذا هما لي زادجيكتيف بوزيتيف. وحنا عرفنا فوقاش كنستعملوا كل لادجيكتيف بوزيتيف في الحالة ديالو وكيكونوا متعلقين هما بلي برونون. هادشي اللي عطينا امثله لي برونون فوقاش ملي يكون كندويو على شي حاجه جو يعني ديالنا حنايا كنقولوا ما et mon et c'est. Et بالنسبة tu, le pronom tu, on dit ça, son, pardon, ta, ton, tes. Et pour le pronom elle, on dit ça, son, si. وبالنسبة للبلوريال احنا شفنا آخر حاجة. نتمنى يكون جبتكم هذا الشرح واستفدتوا معايا في هذا الفيديو. نتلاقاو في فيديو جديد إن شاء الله. السلام عليكم ورحمة الله. وما تنساوش تابوناو معايا في لاشين ديالي كدعم لهاد لاشين باش نستمروا ان شاء الله في نشر المزيد.